جیویں اس ذکر دے پاک وارث ہن، سوہݨیاں زباناں دے نال سارے عزادار مل کے خاندان تطہیر تے ہک سوہݨی جئی صلوات دی تلاوت کروں۔ دعا ہے وارث کائنات سوہݨی عبادت قبول فرماوے۔ اڄ دی اس پاک مجلس وچ جملہ مداح خواناں دا پڑھیا بمع میں حقیر دے مالک ذکر عبادت وچ شمار فرماوے۔ بانیان دی توفیقات وچ مالک اضافہ فرماوے۔ میں خود بانی دی حیثیت وچ حاضر ہاں۔ ملک پاکستان دے بڑے عظیم نام میرے بعد تشریف فرما ہن۔ جناب باوا قبلہ آغا علی حسین قمی صاحب، اس دھرتی دا ہک بڑا سوہݨا نام۔ میں دعا گو ہاں وارث کائنات انہاں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ پیارے بھائی جناب صائم عباس نوتک، او بھی تشریف فرما ہن۔ قبلہ علامہ شاہ مردان، او بھی تشریف رکھدن۔ تے میں تاں بانی، صرف حاضری ضروری ہے۔ تے میں بابا جی انہاں کوں ریکویسٹ کیتی ہے، میں تھوڑا جیہا میں پڑھݨا ہے۔ اگر اجازت ہوئے تاں میں قصیدے توں آغاز کرݨا چاہنداں۔ اللہ درجات بلند فرماوے میرے استاد معظم جناب زوار ملک مختار حسین کھوکھر صاحب۔ استاد ہوݨی قصیدہ پڑھدے رہندے ہن۔ تساں سارے منݨ آلے ہو بابا۔ استاد جی جیڑھے نہیں منیندے، بھائی جان، استاد ہوݨی قبلہ جی انہاں نال ڳالھ کریندے ہن۔ بابا جیڑھے نہیں منیندے، زوار صاحب مشورہ ݙیندے رہندے ہن، سطر پڑھاں چا قصیدے دی بابا۔ بابے ہوݨی فرمیندے رہندے ہن، پیر نوری بݨا توں چھوڑ ݙے خاکی۔ سبحان اللہ، مالک رنگ لاوے، ہاں سلامت جیندے رہو۔ پیر نوری بݨا توں چھوڑ ݙے خاکی۔ ہاں، پیر نوری بݨا توں چھوڑ ݙے خاکی۔ پیر او بݨا جیڑھا اتھاں ہی کمیں آوے۔ پیر نوری بݨا تے بروز محشر ہی کمیں آوے۔ اے نہ ہووے بندہ پیر ڳلیندا ودا ہووے تے پیر آپ لکدا ودا ہووے۔ بسم اللہ کرا۔ ہاں، پیر نوری۔ ڈھیر سارا مجمع ہے۔ مہربانی بابا، آباد رہو بھائی جان۔ میری حاضری ہو ڳئی۔ ہاں۔ اچھا، ڳالھ استاد جی دلیل نال سوہݨی لڳدی ہے۔ اے بڑی وݙی ڳالھ کیتی، دلیل کیا ہے؟ آؤ دلیل ݙساواں۔ ہاں، دنیا، ہاں، دنیا فنا، صرف علی مولا ہے باقی۔ شاباش، شاباش۔ جاڳدے جیو، سبحان اللہ۔ مہربانی جناب، مہربانی ملک صاحب۔ استاد جی مہربانی۔ ولا پڑھوں۔ اچھا جناب، ساراں دا دل ہے شاہ جی۔ نام علی دی گونج آوے، اچا نعرہ حیدری۔ پیر نوری بݨا توں چھوڑ ݙے خاکی۔ ہاں، پیر نوری بݨا توں چھوڑ ݙے خاکی۔ پیر نوری بݨا توں چھوڑ ݙے خاکی۔ خیر بھائی، بابا جی، بابا جی، میرے بعد ذمہ وار شخصیات تشریف فرما ہن، انہاں دی موجودگی اچ میرا دل چاہندا ہے ایݙے اوݙے دی ڳالھ نہ کراں، مٹھے مدنی دا ہک فرمان سݨا ݙیواں۔ میرے آقا سرور کونین رحمت اللعالمین دا فرمان ہے، میرے آقا فرما ڳئے، آکھݨ نبی دے اولاد مرتضیٰ کوں جیڑھا وی پیار نہیں کردا، او پیارا نہیں خدا کوں۔ بھائی کیا کہنے، کیا بات ہے، بزرگاں دی زندگی دراز۔ مہربانی بھائی، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آکھݨ نبی دے اولاد مرتضیٰ کوں جیڑھا وی پیار نہیں کردا، او پیارا نہیں خدا کوں۔ اے کپڑا ہے، میں پھاڑ چھوڑاں تاں اے ٹاکی بچ ویسی، ٹاکی۔ سرائیکی دا لفظ ہے، استاد ہوݨی شعر اچ لکھا ہے، سݨنا ہے ذرا پھبا کیویں۔ او پیارا نہیں خدا، ہاں، جیڑھا وی پیار نہیں کردا، ہو، اپݨے پیو دا کوئی نہیں، او ہے حرام دی ٹاکی۔ بادشاہ مولا راضی ہووے۔ بادشاہ راضی ہووے، اتنا ہی پڑھݨا ہے۔ بڑیاں دعاواں ݙتیاں عزاداراں۔ جتنے فضائل پڑھے ونڄن، لٹیاں ڳئیاں نی علی دیاں شریف دھیاں۔ اللہ مولا اہتمام قبول فرمائے۔ بسم اللہ۔ اجڑ ڳئی گھر بتول دا۔ میرا دل ہے بزرگاں دی موجودگی چ میں استاد جی علی دی پردہ دار دھی دا نقصان ڳݨاواں۔ اجازت ہے نا دواس؟ کربلا دے میدان اچ بھرا مرا کے۔ ہائے سوہݨی ہائے کیتی وے۔ ذرا ڳݨائے بابا جی، ڳݨائے نیاز مولا۔ بھرا مرا کے ماں دکھیا دی چادر لٹوا کے۔ مرحبا، ماتم قبول ہووے، جیندے رہو۔ بسم اللہ کر، بسم اللہ کراں۔ بھرا مرا کے ماں دکھیا دی چادر، یا انج آکھاں بھرا دی محبت دے زیور۔ شام دے پاسے ٹر پئی میری سائیں۔ مرحبا، مرحبا، بسم اللہ کراں۔ اے مداح خوان ذاکرین، بڑا مشہور جملہ ہے ذاکری دا۔ ذاکرین فرمیندن، جتھاں بھراواں نال نئے ساوݨا، بھرڄائیاں رلا کے۔ ادھ رات لے نئے ساوݨا چٹے ݙینہہ کوں۔ چھڑیندا پیاں لفظ بھائی جان، ویݨ دے قریب آواں۔ جݙاں شام دا خونی پتݨ آیا ہے، اللہ دی لعنت ہووے یزید کمینے تے، سپاہیاں نوں آہدے، ونڄو امام سجاد دا قافلہ رکواؤ۔ ظالم بکواس کر کے آہدے، ونڄ کے اونکوں آکھو اڄاں نہیں آوݨا، جو اڄاں بازار سجے کوئی نہیں۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، کیا بات ہے، کیا بات ہے۔ ظالم ہے، میݙے پاسے ݙکھائے، میں ویݨ دے بھائی جان قریب آ ڳیاں۔ بڑا ݙکھا ویݨ ہے۔ امام سجاد نوں بابا جی آ کے رکوایا نے، ڈھئی مار کے رنئی بیمار۔ میری سائیں روندا ݙٹھا تے بی بی فرمائے، سجاد کݙاہیں نہ رووے۔ او میرا سوہݨا لال کیوں پیا روندے؟ جݙاں میری عالیہ سائیں آکھے، سجاد کیوں پیا روندے؟ سید آہدے، اماں میکوں تہاݙے ݙکھ پئے رویندن۔ بی بی آہدے، سجاد میݙے کیڑھے ݙکھ پئے رویندن؟ امام سجاد ماں دے پاسے ݙیکھ کے آہدن، اماں ٻچڑے وی تیرے کُس ڳئے، چادر وی تیری لہہ ڳئی، کڑیاں پوائن۔ رووݨ ݙے یار، رووݨ ݙے یار۔ حسین دی امڑی راضی۔ جی بابا، جی بابا، جی بابا، نہ کراں، ٻچڑے وی تیرے۔ مرحبا۔ چادر وی تیری لہہ ڳئی، کڑیاں پوائن تیکوں، کڑیاں پوائن۔ کچھی ہے، میݙا ݙکھا، پیشی وی تیکوں، ٹر کے کیویں ویسیں پیدل، شام 9 میل ہے باقی۔ مولا راضی ہووے بابا، ویݨ قبول۔ جی بابا۔ کوئی بات نہیں، میرا تاں گھر ہے بابا، میں تاں نوکر ہاں۔ اچھا بابا، اچھا نوکر ہاں۔ رنے میرا مولا سجاد تے ماں دے پاسے ݙیکھ کے آہدن، اماں ٻچڑے وی تیرے کُس ڳئے، چادر وی تیری لہہ۔ واہ غربتا۔ چھوڑ ݙے، چھوڑ ݙے بھائی۔ ہک ویݨ، ہک ہنج مزید آوݨے۔ ممبر میں بابا جی دے حوالے کرݨا چاہنا۔ یہ فطرت دا تقاضا ہے۔ اگر کوئی بے گناہ قید ہو ونڄے نا، تاں او دعا منگدے، کوشش کریندے جو میکوں پہچاݨݨ والا کوئی نہ آوے۔ لٹا ہویا قافلہ جیڑھے ویلے شام دے بازار آئے، پیو پتر قید ہن، سارے نیزاں تے سوار ہن، زوار سے پچھے پردہ دار ہن۔ جیڑھے ویلے بازار دے ہجوم تے نگاہ پئی ہے امام سجاد دی، آسمان دے پاسے ݙٹھے، میرے مولا، تے امام سجاد فرمائے، یا رب کوئی مل جائے نہ جاننے والا، بازار میں عابد یہ دعا مانگ رہا ہے۔ او میرے وطن آلیو، منہال نام ہک صحابی ہے میرے مولا سجاد دا۔ منہال آہدا، جیڑھے ویلے میں امام کوں کھڑیاں ہی ݙٹھا ہے، میں قریب ڳیا، میں آکھے، مولا، اے حال جو بݨائی ودا ہے، غازی کن ڳئی؟ منہال آہدا، جیڑھے ویلے میں سوال کیتا ہے، امام سجاد میݙے پاسے ݙیکھ کے فرمیندن، پچھدا ہے کیا منہال، ماں میری میرے نال اے، ایں پاسے ول نہ ویکھے، دکھیا دے کھل۔ ماتم جائز اے۔ جی بابا، جی، جی، جی بابا نہ کر، جی بابا نہ کر، پچھدا ہے۔ مجال ہے، مجال ہے، سید نہ کر۔ میرے نال اے، پاسے ول نہ ویکھے، دکھیا دے کلے والے ہے، پچھدا ہے کیا منہال، ماں میری میرے۔ چھوڑی ویندا ہے۔ بس ہک ویݨ لالا، ہک ہنج مزید آ ونڄے۔ بہت زیادہ رش ہے بدمعاشاں دا، ٹرݨ دا راہ نہیں لبھدا۔ بازار دے ہجوم وچ وطن آلیو، حسین دی معصومہ دھی ٹرݨ وچ ڈھل لئی اے۔ ٻچڑے مرن شمر حرامی دے۔ میں ایویں آہدا رہندا، اس کمینے آ کے اجر رسالت ݙتا ہے۔ میری سیݨ خاک تے ڈھݨی ہے۔ ٻیا تاں وس نہیں لڳا۔ انہیں ݙٹھا میری سیݨ جیڑھے پاسے بھرا سجاد کھڑا ہا۔ میرے مولا فرمائے، بھیݨ، کیا آکھݨا چاہندی ہے؟ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، حسین دی معصومہ دھی کڑیاں آلے ہتھ بھرا دو ودھائن تے بی بی منت کر کے آہدے، سجاد، سجاد، میں تیری بیمار بھیݨ ہاں، منت لا، سجاد بھرا، ایں شمر کمینے کوں آکھ مارے، ظالم نہ منہ تے مارے، منہ میݙا ݙکھدا ہے، زخمی جو ہن۔ معزز سامعین، مداح آل یاسین، مفسر تاریخ کربلا، بحور الغمہ، بحر المصائب، قبلہ بابا سید آغا علی حسین قمی صاحب، ان کے بعد علامہ قاضی۔